جی حسن مرتضی صاحب. بہت شکریہ، بڑی مہربانی جناب اسپیکر. اویس لغاری صاحب بڑی علمی اور ادبی گفتگو کر رہے سن. میں انہوں نے خراج تحسین بھی پیش کرنا اور توقع کرنا شاید اگلیاں نو یہ سمجھ بھی آ جان. آپ سپیچ کریں، مقرر تو شاعری ہو رہی ہے. تسی ایویں ریسکیو کرن لگ پاؤندے ہو، میں کوئی مقرر کرن لگا جی. جناب اسپیکر، پچھلے سیشن دے وچ میں ساڈے ایک بڑے بڑے ناں نے اور بڑے بڑے وزیر نے، انہوں نے میرے پارلیمانی حجم تے انہوں نے بڑا اعتراض سی کہ 7 بندیاں دی پارلیمانی پارٹی. جناب اسپیکر، مینوں فخر ہے کہ میں 7 بندیاں دی پارلیمانی پارٹی دا ایک ممبر ہاں. وہ اس لیے ہے جناب کہ پارٹیاں وڈیاں چھوٹیاں جڑیاں نے وہ نفوس دے نال نہیں ہوندیاں، وہ اپنی روایات نال، وہ اپنی سوچ اور فکر نال وڈیاں چھوٹیاں ہوندیاں نے. جناب اسپیکر، تمہیں یاد ہونا ہے 2002 جناب لیڈر آف دی ہاؤس سن اور اتنے جناب نے حکم دیتا ہی تقریر آخے، میں بھی ادو انہاں بینچاں تے ادو بھی اتنے ہی سا، تے جناب نے اتنے کہا ہی کہ مینوں 7 واری بھی اگر بلکہ 70 واری بھی اگر وردی پرویز مشرف نو صدر بنانا پیا تے میں انہوں بناواں گا. اور اولے تواڈے پیچھے ایک بہت بڑی فوج سی. لیکن آج جناب اسپیکر تواڈے کوئی کمی نہیں. تواڈے خاندان دی رواداری، بردباری، برداشت، لوگوں نو نال لے کے چلن دیا صلاحیتاں اج بھی اونجی نے. لیکن سر انہاں لوگوں دا ظرف ہے کہ انہوں نے ایک وار ایم پی اے بنن لئی، ایک دفعہ ایم پی اے بنن لئی سر انہوں نے اپنی وفاداریاں تبدیل کیتیاں. اور سر مینوں فخر ہے کہ میں اس ہاؤس اج تیسری باری ممبر ہاں اور میں شہید ذوالفقار علی بھٹو دی وجہ تو اتنے کھلوتا ہویا. میں اج بھی آصف علی زرداری دی وجہ تو اس ہاؤس کھلوتا ہویا. جناب اسپیکر، اور میں جتی دی نوک تے لکھنا ایسیاں ممبرشپ اور ایسیاں وزارتاں جہڑیاں مینوں میری قیادت تو دور کر دین. جناب اسپیکر، میں آج تمہوں بڑی ہمبل جی گزارش کرانگا کہ سر میں کسے وزیر کو لوں، میں پہلے ایک ذاتی تعلق دی وجہ تو انہوں کم بھی کہہ لینا سا، لیکن آج میڈیا بھی سن رہا ہے، میرا پروردگار بھی سن رہا ہے اور یہ ہاؤس بھی سن رہا ہے کہ میں لعنت بھیجنا وہ شخص تے جیڑا انہاں کو جا کے کسے ٹائم بھی کسے کام دی بھیک منگے جی. جناب اسپیکر، میری پارٹی دا نہ حجم ویکھنا ہے نا، اسی تے او لوگ ہیں جنہاں چوری شجاعت صاحب نو چوری پرویز رائی صاحب نو ڈپٹی وزیر اعظم بنا دیتا سی. اسی تے ہر شے اپنی جیڑی ہے انہوں برداشت کرن تو بعد اسی کہے کہ نہیں کٹھے مل کے چلنا اچھی سیاست ہے. میں پہلی جماعت ویکھیے جن نے اس ملک نو ایٹی ایٹی کر دیتا ہے. کوئی طبقہ کٹھا نہیں، پورا ملک، پوری سوسائٹی انتشار کا شکار ہے. سڈے اندر مذہبی عدم برداشت اس حد تک ہو گیا ہے کہ لوگ صرف اس گل تے مار دیندے نے کہ اے میرے عقیدے دا کیوں نہیں. جناب اسپیکر، کہڑے پاسے اسی اس معاشرے نو لے کے جا رہے ہیں؟ اتنے تو یہ آخیا جاتا ہے کہ یار تقریر کر کے ٹر جاتا ہے، ساری واری یہ گل ہی نہیں سنتا. میں نہیں سنتا تاری گل، میں وہ گالا راتی پی ٹی وی تے جو سن لینی نے تے کول بہ کے ضرور سنا. جناب اسپیکر، اور یہ بڑے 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 نام نے جی جہے اس ہاؤس دے بہت بڑے نام نے، انہوں نے پھر بھی اثرت رہنی ہے کہ اصل اتنے بہ کے ساڑیاں گلاں سنے نہیں سننیاں جی، پی ٹی وی تے ہی سننیاں نے. جناب اسپیکر، ایک پنڈ دا چوری سی، انہوں نال دے پنڈ نا کوئی نیاز لنگر کھان کی دعوت مل گئی.
انہیں قبول کر لی, تر گیا اتنے نال اپنا گاما میراسی بھی لے گیا. اتے گیا تو انہوں نے کہا بھی جناب اے ورتارا بھی تسی کرنا ہے. انہیں وہ بھی قبول کر لیا, دیگ تے بہ گیا ورتان لی, گاما میراسی نال بہ گیا. ہوں یا دیگ دا ڈکنا کھلیا تے گامے نو وہ چھوٹے گوشت دی تے وہ دیسی گھیو دی تے تھوم پیاز تے ان دی خوشبو آئی. وہ اٹھیا تے آٹومیٹکلی لین چ لگ گیا. انہیں آخیا چوری نے, گامیا تو میرے ذہن چ پتر ادھر آ جا. وہ بچارا نکل کے پھر بہ رہا. وہ دیگ سر جیڑی مک گئی, دوئی شروع ہوئی, گامے دیاں حسرتاں ودیاں, وہ پھر لینے لگ گیا. چوری آخیا پتر تینوں آخیا تو میرے ذہن ادھر آ کے بہ جا. وہ بہ گیا. فائنلی تری دیگ تے آخری دیگ دا جدو ڈکن کھلیا نا تے گاما پھر جا لینے لگا. تے چوری آخیا گامیا تو میرے ذہن ادھر آ جا. گامے آخیا جناب مینو بچیاں والیا کمی ذہن چو کڈ, دیگ بھی مکتی پئی ہے تے مینو ذہنوں کڈ خدا دا واسطے. اور جناب سپیکر 3 سال شروع ہو گیا, آخری دیکھ جے اللہ کا واسطہ جی اپوزیشن نو ذہن چو کڈ دیو, تے ذہن چ اپوزیشن بہ گئی, یہ ذہنوں کڈ دیو. وہ مر گئے جے لوکی باہر, وہ کسے کو تھی ویاہن لئی کوئی شے کوئی نہیں, وہ کسے کو پتر پرنان لئی کچھ نہیں, کسے کو پتر پڑھان لئی کچھ نہیں, کسے کو علاج دا کچھ نہیں. وہ تسی سانو ذہن چ رکھی جاندے ہو. وہ تانوں مینوں دسو, سانو کوئی اعتراض نہیں, شہباز شریف صاحب نو اگر اندر رکھ لو, رکھی رکھو, کنی دیر رکھ لو گے؟ وہ باہرلے نو روٹی تے دے دیو. وہ خلیل دے مسائل حل کر دو, ہن بھی کیوں کر رہا ہے؟ اس بچارے دے اگر مسئلے حل ہو جان تو کوئی فکر نہیں. حمزہ شہباز نو تسی اندر رکھے ہوا ہے بھئی, کوئی مینوں دسو نہ قومی اسمبلی چ اپوزیشن لیڈر ران دیتا جے, نہ صوبائی اسمبلی چ ران دیتا جے, نہ ہی بلدیاتی سسٹم رہن دیتا جے کہ گراس روٹ لیول پہ بھی عوام کی کوئی گل نہ سن سکے. جناب سپیکر ایڈا وڈا ظلم, اور حیرانگی یہ ہے, ڈٹھائی یہ ہے کہ اسی کہیے بھی یار وہ باہر وہ ساری زراعت تباہ ہو گئی. وہ موسم والی مائی آخری ہے وہ کووڈ دے 19 نکات نے, ایڈی انکمپیٹنسی بھی کووڈ دے 19 نکات کر دیتے سو. کسے ایک بندے نے انہوں کیا بھی بی بی کرما لیے کووڈ دے کتوں 19 نکات ہو گئے؟ کسے انہوں نہیں کیا. جناب سپیکر اس ملک دے اندر بجلی ودی, گیس مہنگی ہوئی, لوگوں نے کیا بھی جناب تسی تے آپ کہندے سو کہ بجلی مہنگی ہوے, گیس مہنگی ہوے, سمجھو وزیر اعظم چور ہے. انہوں نے کہا نہیں نہیں, وہ پچھلا وزیر اعظم چور ہے, وہ پچھلے حکمران چور نے. کسی آخیا جناب یہ کی کر رہے ہو؟ وہ سانو تسی وبا دے رحم و کرم تے چھڑ دیتا ہے. وبا آئیے تسی ہرڈ امیون ڈکلیئر کر دیتا ہے, جڑے مر گئے, جڑے بچ گئے. تسی ساڈا کوئی پوچھیا ہی نہیں. انہوں نے کہا پچھلا وزیر اعظم چور سی, اے پچھلیاں حکومتاں چور سن, سانو 70 سال دا حساب 72 سال دا حساب اسی لینا ہے. وہ خدا دے بندیو, وہ جنرل ضیاء الحق والے 10 سال بھی ساڈے کولوں حساب لینا جے. وہ ایوب خان والے 10 سال جن دے پتر اج بھی تہاڈی کیبنٹ وچ وزیر نے, وہ بھی حساب ساڈے کولوں لینا جے. جناب سپیکر وہ یہی دا حساب بھی ساڈے کولوں لینا جے. وہ پرویز مشرف دا حساب بھی ساڈے کولوں لینا جے. وہ من لیا یار انہاں دا حساب ساڈے تو لے لو. وہ قائد اعظم والا سال تے وچوں کڈ دیو, اور تسی تے قائد اعظم والا سال بھی ساڈے کھاتے پا دیتا ہے. حساب ضرور ہوئے گا. جیڑیاں سول حکومتاں رہیاں نے انہاں دا حساب ساڈے کولوں لو. آمنا دے وارث تے تسی جے,
ਡਿਕਟੇਟਰਾਂ ਦੇ ਵਾਰਸ ਤੇ ਤੁਸੀਂ ਜੇ। ਓਏ ਉਹਨਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਵੀ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਲੈਣਾ ਜੇ, ਕੋਈ ਸ਼ਰਮ ਕਰੋ ਯਾਰ। ਸਾਨੂੰ ਫਾਂਸੀਆਂ ਤੇ ਵੀ ਚੜਾਏ ਗਏ ਹੋ, ਸਾਨੂੰ ਕੋੜੇ ਵੀ ਮਾਰ ਗਏ ਹੋ, ਸਾਨੂੰ ਜੇਲ੍ਹਾਂ ਕਿਲਿਆਂ 'ਚ ਵੀ ਸੁੱਟ ਗਏ ਹੋ, ਤੇ ਅੱਜ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਲੈ ਜਾਂਦੇ ਹੋ। ਜਨਾਬ ਸਪੀਕਰ, ਇਹ ਹਕੂਮਤਾਂ ਇੰਜ ਨਹੀਂ ਜੇ ਚਲਦੀਆਂ ਜਿਵੇਂ ਇਹ ਚਲਾਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੁਹਾਡੇ ਹਾਊਸ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਸਪੀਕਰ ਅੱਜ ਤੱਕ ਕਮੇਟੀਆਂ ਨਹੀਂ ਬਣੀਆਂ, 2.5 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ। ਤੁਹਾਡਾ ਹਾਊਸ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੈ। ਤੁਸੀਂ ਹਾਊਸ ਦੀਆਂ ਕਮੇਟੀਆਂ ਬਣਾਉਂਦੇ ਜੇ, ਸਪੈਸ਼ਲ ਕਮੇਟੀਜ਼ ਬਣਾਉਂਦੇ ਜੇ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਹਾਊਸ ਚਲਾ ਰਹੇ ਹੋ। ਜਨਾਬ ਸਪੀਕਰ, ਇਹ ਵੀ ਪਿਛਲਿਆਂ ਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਇਹ ਵੀ ਪਿਛਲਿਆਂ ਦੀ ਗਲਤੀ ਹੈ। ਅਗਰ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਕਿ ਅਸੀਂ 18ਵੀਂ ਤਰਮੀਮ ਰੋਲ ਬੈਕ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣੀ, ਅਸੀਂ NFC ਅਵਾਰਡ ਰੋਲ ਬੈਕ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣਾ, ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ NRO ਮੰਗੀ ਜਾਂਦੇ ਨੇ। NRO ਹਰਗਿਜ਼ ਉਹ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ, ਉਹ ਨਿਆਜ਼ੀ ਰੋ ਹੈ, ਔਰ ਉਹ ਤੁਸੀਂ ਰੋਂਦਿਆਂ ਰਹਿਣਾ। इस हाउस दे विच जब तक ऑपोजिशन है और कौमी असैम्बली जब तक ऑपोजिशन है, तुसी तरस जाओगे, तुसी NFC अवार्ड रोल बैक नहीं करोगे, तुसी 18वीं तरमीम आलू डिंगी अख करके नहीं देख सकते। और वो वक्त बहुत जल्द आने वाला है, वो वक्त बहुत जल्द आने वाला है। अज मैं थले वेख्या एक MPA दे नाल की हशर हो रहा सी, और मैं अल्लाह तो तौबा तौबा कर रहा सा कि या अल्लाह माफ कर देनी इस गल नालों ते मैं डुब के मर जावे वो MPA, कि लोटा लोटा हो रही सी। और जनाब मैं बहुत ज्यादा लोटे होंदे वेख रहा जे, बहुत ज्यादा लोटे होंदे वेख रहा जे। इस गल नूं अगर रोक सकते जे, पार्लीमेंट की इज्जत नूं अगर बहाल रख सकते जे, अगर इस कौम नाल इस अवाम नाल रही भर भी प्यार है, ते जनाब स्पीकर कौम कोलू माफी मंगे हुकूमत, कौम कोलू माफी मंगे और अपने बयानिए नूं अज भी दुरुस्त कर लवे। जेड़ा इस हुकूमत दा बयानिया है वो इस मुल्क नूं और इस कौम नूं खुदा न खास्ता किसी अलमीए की तरफ न लैके चला जाए। इस मुल्क दी जेड़ियां हकीकी अवामी कुवतां ने, जेड़ियां हकीकी अवामी क्यादतां ने, अगर उन्हां नाल रवैया इस तरह रहा तो फिर जनाब स्पीकर इनके जिम्मेदार PTI होएगी। PTI नू इस गल का मैं अज ऑन द फ्लोर ऑफ द हाउस खुला दस रहा कि जनाब किसी भी हुकूमत नू गाना आखिरी साल पाउंदियां ने, तुहानू पहले हफ्ते दियां शुरू होई हुई, और लोग झोलियां चुक चुक के बद दुआवां दे रहे हैं। अज लोगों के कोल रोटी कोई नहीं, तुसी लोगों दियां दवाइयां 500% महंगियां कीतियां। एक डॉक्टर जफर मिर्जा अपना सहूलतकार खुश करने लई, उस नू माली फायदा पहुंचाने लई तुसी इस अवाम दे कोलों मास्क और सैनिटाइजर तक कोल है, और 500 रुपया तुसी 500% दवाइयां महंगियां करके वो जहाज से चढ़ गया जे। तुहाडी हुकूमत ने कमीशन बनाया और उनकी रिपोर्ट दे विच जहांगीर तरीन चोर साबित होया, और खुसरो बख्तियार साहब उनके जिम्मेदार ठहराए गए, और तुसी जनाब उनकी वजारत बदल दी, उन्होंने जहाज बिठा के बाहर भेज दिता। कदी किसी स्पोक्स पर्सन ने कहा कि वह मुल्क लुट के बाहर गया? तुहाडे कमीशन की रिपोर्ट है। कदी किसी ने इंटरपोल नाल राबता किया कि उन्होंने वापस ले आया जाए? नहीं किया जनाब स्पीकर। एक ही रट लाई हुई है, छोड़ूंगा नहीं, छोड़ूंगा नहीं। जिन्ना छुटना होंदा है छुट भी जाते और चले भी जाते, तुसी डक भी नहीं सकते। तुसी खुद उन्होंने नवाज शरीफ साहब नूं इजाजत दी और उन्होंने कहा कि इन्हां दा मैं क्रॉस चेक करवाया मेडिकल रिपोर्ट्स का शौकत खानम के डॉक्टर्स कोलू, और वो वाकया बीमार ने। अज तुसी सिर्फ और सिर्फ अपनियां नाकामियां, अपनियां नाअहलियां, अपनियां लुटमार नूं लुकाउण लई तुसी कदी नवाज शरीफ की बीमारी के पिछे छुपते हो, कदी तुसी पाकिस्तान की सलामती के इदारियां के पिछे छुपते हो। तुसी जिम्मेदार हो। अज अगर फौज के खिलाफ कोई आदमी गल करता है, उनके जिम्मेदार हुकूमत है। तुसी
ਟਮਾਟਰਾਂ ਦੇ ਰੇਟ ਤੇ ਵੀ DGI SPR ਨੂੰ ਵਿੱਚ ਇਨਵੋਲਵ ਕਰ ਲੈਂਦੇ ਹੋ ਕਿਉਂ? ਜਵਾਬ ਦੇ ਤੁਸੀਂ ਹੋ, ਪਾਲਿਸੀਜ਼ ਤੁਹਾਡੀਆਂ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਮੁਲਕ ਬੁਹਰਾਨਾਂ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੈ। ਤੁਸੀਂ ਤੇ ਰਿਵਾਇਤ ਦੀਆਂ ਧੱਜੀਆਂ ਇੰਜ ਉਠਾਈਆਂ ਨੇ ਕਿ ਕੋਈ ਅਗਰ ਆਪੋਜੀਸ਼ਨ ਦਾ ਮੈਂਬਰ ਵਾਕਆਊਟ ਕਰਕੇ ਚਲਾ ਜਾਵੇ ਤੁਸੀਂ ਮਨਾਣ ਬੰਦਾ ਨਹੀਂ ਜੇ ਭੇਜਦੇ, ਭਾਵੇਂ ਦਫਾ ਕਰੋ, ਇੱਕ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਕੀ ਫਰਕ ਪੈਂਦਾ, ਹਾਊਸ ਚਲਾ ਲਾਂਗੇ। ਇੰਜ ਨਹੀਂ ਜੇ ਚਲਦੇ। ਇਹ ਆਮ ਰੀਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਇਹ ਚੰਦ ਦਿਨ ਦੀਆਂ ਹੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਬੜਾ ਤੂਤੀ ਬੋਲਦਾ ਅਯੂਬ ਖਾਨ ਦਾ, तेरी याद आई तेरे जाने के बाद। अज कबर ते फातिहा भी कोई नहीं पढ़ता। वो 7 मैंबरां वाले दे कायद की कबर ते अज भी मेले लगे होंदे जे, कोई भी नहीं जाता। जनरल ज़ियाउल हक की कबर के उत्ते डिकटेटरां कोल कोई भी नहीं जाता। जाके देखो उन्होंने और इबरत, और सब तो वड्डी इबरत है जनाबे स्पीकर मुशर्रफ नाल हो रही है। ए दुबई बैठा है, भला कोई बयान देवे ना भी उन्होंने लैके आओ, की जुर्रत है कोई आखे। और जनाबे स्पीकर तुसी इत्थे जिहड़ियां अवामी क्यादतां ने उन्होंने आए रोज तुसी चोर चोर और डाकू डाकू करके तुसी की साबित करना चाहते जे? तुहाडी पारसाई नाल अगर किसी नूं रोटी नहीं ना मिलती तो तुहाडी पारसाई का कोई फायदा नहीं। बहुत शुक्रिया।